سلامات أنا لما أنت مدى أو سوشيال ميديا أزاربكم زلا إرترا أسرات فتحة إرترا أسراتكم صلحت سيقاتات فتحة كم أول شدشة سوات بدأ برون هيوتهم كم زحلف لتصاوات شدشة بدأ برون هيوتهم كحلف كم زخالة تقاليصهم فرهانا اللي فعته يقول مس إرترا زقبر كينات يلا كينات أزي أمن كالتنا اللون أحسك عم ودعتا مسعنا سنة مكتتال سلام فتوات كامل لكم كابزي كابتن أكوكو بالحيزركم متعلقوا نسخم كعازة فيديو لايك نداقبركم سابسكرايب زي قوركم كعازة سابسكرايب نداقبركم أنا تحاسا من رؤيتنا بطاقم من تنداقرفكم سابسكرايب زي قبركم كسابسكرايب زي قبركم يوزحي مو سابسكرايب نداقبركم نخدنا مدونا نخدنا من مجمرة فيديو برهان الفعاتي مسير تراز قبر وقع يلا نلنا له حي مخاني جاري صبق مسيت تحايزو سلازي إثيوبيا مسير تراز اللوا قداي تدردر وديو ناوكينات دي أتمرح زلا يلا كوينات يلا هيدا زلو حتفتفي سؤال أبي أحمد سي عم عقرقاري جنبر سلام تتفتيرا هزو إثيوبيا اللي تات إثيوبيا بوليتيكا ودوات إثيوبيا بزعبا لمعات ديمقراسي يوم حاتو زي أخعا زقبر مينتاليتي ولنا أبي أحمد يبدأ له هزي مسير فراز قبر وق يلي من الوقت تهالي مساناي من الوقت تهالي السوون من الوقت مالتي سلازي تقراين مالت كما إيه خطة ترف عرسة خطة ترف تخيل نحر دا مونغو إثيوبيا عن تقراين كوينا زول لعت خوين حدا نمس إرترا زولو ركب ويكا مس إرترا زولو ركب حزب تعدل كما إيه خطة كم ولا زقبا قال أي إرترا أمونغو تقراين أمونغو إرترا أمونغو إثيوبيا عن زول لع خوينا تندحر دهالي كما إيه خطر تخيل هذا أبي أحمد أبلع لي إرترا ورار تفتيمو وتورار تقراي تسألوا أي تسألواني توساني نتري لتسألوا تخوينو تقراي مزوات أخت سلفيا نعرسال كل خال مالتي زي تسألوا تخوينو أي تسلفن مالتي أبي أحمد أبلع تقراي ورار خجمر كله نإرترا تسألوا تخوينو سلطانة إرترا السلالفهم بعلوم من الفلت خنصر يمشوا صوت خنتات يفتر مش على نصر يخون مالتي هذا حونا فتنا قتلتي قبر الليل هذا حنني يبلنا له بس اسمع سلام نعكم كنا ملا على متركبوا إرتراويان حواتي أجي أبغى أبدأ أوفيس أوف برايمير منستر يزلهم بزخون جن كبمو لهم إرتراويان حجز لهم 4 جزء فتنا قتلت خايدني ثمانية ليتون من برجزاي كقاتلوا بني حدا سب بني حدا أرتيستي دويلو قرفوا حتى تكون يمس ولا ما قاريت أمس كمان مريزم نخاطلني سلازي إذا زبلكم زلهم سب مش كالي تاب مخام بزعل من هيلن نزبلكم سب أزيو سب في عزونا نايم بوزح سب ستافو زلو نايقبل مرببا بالعليه فتسم سلازلو حجون موت يدلو ثمالغ موت هيكالكم حجون موت يدلو أما لا عالم تركبوا إرتراويان حواتي ردوني أما لا عالم تركبوا حجزني حجي أبز حجي ساعات بكا يموت الله إذا سرزي أنا عايك أثاري تيا يموت الله لاسيد كلهم أما لا عالم تركبوا أبغون يتطوبول تزاي كوينو كبت زخونة جبنات بالعليه فتسم سلازلو أبغون يتطوبول أبزمون مع قوي رخبكم أب كل عينة بوتا غيره أب هوتيل فتنا أطلتي كاير نلو أب من برجزاكم سلازي أب مودة تحجي كلهم حواتي أبغون يتطوبلوا زي أنا مودة تبيدك تكون سلة خل ما لقيتي خب بيتي مكسر زدحهم كله حجها أبز أوفيس أوف برايمير منستر متى يتطويل لهم أبزون دير مصابيني أبغون يتطوبل أبل عليه كبت زخونة قبلنا تفتي ملو حلنا زل لكم إرتراويان إثيوبياويان سبعون تعامل ما كلهم دك سبعة أبل عليه ورجوا جل بدلات قبل عليه فتسم زلوا نايك قتلت قبل أزي بزرقة من قدي بزتود من قد سلزغنة أبغون يتطوبون فتحيد اللخانة أنت دامو يتقن إذا سبزي أمس ملا سدرابيتان مستحقا قستان مهانا قتاليتي ملا أزبي يفلت الله حقوزن إذن رياض لنا حاونا كقاتلوني يدالو له يبلالو أب حدا قال له يبلالو نزا فيديو أبغون يتطوبون كبرات حوات أجمعنا إذا حاونا كم زن سمع زلنايو أب أوغندا كامبالا يوزقمت مجمرتها بجاهم نزحونا اتفلطوا ابطو زلهم كيدكم رخبوا ازراربوا يخم كمودما اتم صقم كوينو مني ويكا قتلون دليهم زبحالو زلو حواتنا دما بيتسبب نعوم اندحرهاليهم كمودما بيتسب نزحونا اندحرهاليهم عبيت سبات كوينكم عرقوم مالت ازراربوا منتاي تصقم فلطو اتتصقم فليتكم دما بقى بشمغلناسي عرقوم كبل فطو إرترا بمخنيات أمناتهم أسيراتهم زتصنحت حزفتي حلا يمزولنا الله اسكن اسمعي
ኤርትራ ብምክንያት እምነቶም ኣሲራቶም ዝፅንሐት ዜጋታት ፈቲሓ ብምክንያት እምነት ነዊሕ ዓመታት ኣብ ማይ ስርዋ ተኣሲሮም ዝነበሩ ኤርትራውያን ዜጋታት ሎሚ ክፍትሑ ጀሚሮም ምህላዎም ይግለጽ ኣሎ። ኤርትራ ኣብ ዝሓለፈ ሰሙናት ብፖለቲካዊ ምክንያት ነዊሕ ዓመታት ኣሲራቶም ዝነበረት ኣስታት 13 ዜጋታት ፈቲሓ ምንባራ ዝዝከር እዩ። እዚ ናይ ሕጂ ድማ መቐፀልታ ናትዩ ብምባሉን ኤርሳት ዘርጊሖሞም ኣለው። ብዙሕ ሰቡና ፌስቡክ ይዝርግሑ ኣሎ ሕጂ ብዙሕ ሰብ ዘምፃ ማለትሲ ወላ ሓንቲ ከይገበሩ ክንዚ ዓመት ተኣሲሮም ሽዑ ብናፃ ክፍነው ሕግደት ክፍንዎም ከለካ ክንዚ ዓመት ኣሲሩ ኣሳቂቦም ገሊሉ ምሻሎ ብዙሕ ሰብ ዘይዕግበቱ ይገልጽ እዩ። ኣነ ነዚ ብዓይኒ እንታይ ዝሪኦ ሓደ ብዓይነቶም ስድራ ቤቶም ውላዶም ወይ ሓዎም ወይ ሓፍቶም ዓመታት ተኣሲሮም ዝነበረ ክወፅእ እንከሎ ኣፍታ ገዛ ዘሎ ደስታ ኣፍታ ገዛ ዘሎ ሓጎስ እዩ ክርዳኣና ወይ ደስ ክብለና ዘሎ ማለት እዩ። ኤርትራ ክንደይ እስራት ኣለዎ መቸም ካብ ባዕላ ቦይ ጀሚርካ ኩላትና ንፈልጦ ኢና። ማእስ ይወፁ ኣይንፈልጥን እንታይ እዮም ገይሮም ብጭቡጥ ኣይንፈልጥን ክሳብ ማእስ እዮም ክእሰሩ ኣይንፈልጥን ከምዚ ኢሎም ዓመታት ተኣሲሮም ዝነበሩ ወፂኦም ክትሰምዕ ከለካ ከዓ ከም ሰብ ደስ ይብለካ። ሰላም ሎም መዓልቲ ከምቲ ዝሓለፈ ግዜ ኣብ ኤርትራ ብስርዓት ግረፍ ተጨውዮም ዝነበሩ ከስምረላ እያ ተጨውዮም ዝነበሩ ዓሰርተታት ኣመንቲ ጴንጠቆስጣል ካብቲ ተጨውዮምሉ ዝነበሩ ጎዳጉድን ኮንቴነራትን ተፈንዮም ከም ዘለው ዝወፅእ ሓበሬታ ብጣዕሚ ዘሕጉስ እዩ። እዞም ንዓሰርተታት ዓመታት ብዘይ ሕጋዊ መንገዲ ገሊኦም ካብ ጎደና፣ ገሊኦም ካብ ገዝኦም፣ ገሊኦም ካብ ስርሖም፣ ገሊኦም ካብ ቤት እምነቶም ተጨውዮም ብዘይ ዝኾነ ይኹን ሕጋዊ መስርሕ ኣብ ጎዳጉዲ ኣብ ኮንቴነራት ብኣዝዩ ኣሰቃቂ ዝኾነ ኣተሓዛ ንዓሰርተታት ዓመታት ክሳቀዩ ዝፀንሑ ዜጋታትና ብርሃን ዓለም ክርእዩ ምብቅዖም ንዕኦምን ስድራ ቤቶምን እንኳዕ ሓጎሰኩም ክብል ይደሊ። ዝኾነ ይኹን ሰብ ንዓሰርተታት ዓመታት ብዘይ ሕጋዊ መንገዲ ተጨውዩ ክልክዕ ከሎ ኣብ ስድራ ቤቱ ናብኡን ክፈጥሮ ዝኽእል ባህታ ኣሊልካ ዝርአ ኣይኮነን። በዚ ከዓኒ ዋላ ሓደ እውን እንተኾነ ሓደ ሰብ እውን እንተኾነ ካብ ተጨይዎ ዝነበረ ጎዳጉዲ ብስርዓት ግረፍ ተፈቲሑ ብርሃን ዓለም ክርኢ ከሎ ክንሕጎስ ንቡርን ባህርያውን እዩ። ስድራ ቤቶም እንኳዕ ሓጎሰኩም ክንብሎም ነቶም ካብ መጭወይቲ ተፈቲሖም ተለቂቆም ዘለውን እንኳዕ ናብ ስድራ ቤትኩም ሓወሰኩም እንኳዕ ካልኣይ ግዜ ብርሃን ዓለም ረኣኹም ዋላ እውን ንሓንቲ መዓልቲ ክንብሎም ኣገዳሲ እዩ። حوي حفتي سبسكرايب لايك دقيركم جيركدو يا غني لي هذا حونا خا بزعبان زقصل ኤርትራ ብዛዕባ ንዝቕፅል ትግራይ ዝዛረብ ብዛዕባ ደስ ዝብል ፅምዶ ኣሎ እስከ ንስማዮ ካብ መቐለ ተለጊሳ ኣስመራ እትዓርፍ ባቡር ክንርኢ ኣብ ኩናት መንስኤ ዘይኮነስ ነቲ ዘመኑ ሙሉእ ክልተ ብዕራይ ፀሚዱ ብሓንቲ ማሕረሻ ዝሓረስ ሓረስታይ ተምሃሮ ዩኒቨርሲቲ መቐለ ምስ ተምሃሮ ዩኒቨርሲቲ ዓዲ ኋላ ተላፊኖም ዝሓሸ መንገዲ ዝፈጥሩሉ ዕድል ምፍጣር ኣብ ሽረ እንዳስላሴ ዘሎ ዶክተር ዝሓሸ ሕክምና ስለ ዘዳልወ ኣብ ኤርትራ ዘሎ ሕሙም ድሕሪ ሕጂ ናብ ቱርክን ጀርመንን ኮለል ዝብለሉ ምክንያት የብለይ እንዳበለ ኣብ ገዝኡ ኮይኑ ዝሕጎሰሉ እዋን ምርኣይ ኣብ ዛላንበሳ ዘለው መንእሰያት ብዘይ ዝኾነ ይኹን ፍርሒ ብዘይ ዝኾነ ይኹን ስግፍ መኪና እናዝወሩ ኣብ ዝመረፅዎ ከተማታት ኤርትራ ተዛዊሮም ተዘናጊዖም ዝምለስሉ ሰላም ምርኣይ ኣብ ዩኒቨርሲቲ ከረን ዝተማዘንዞ ኣብ ቴሌቭዥናት ትግራይ መዋዓውዒ ክግበረሉ እንሪኤሉ ኩነታት ብምንታይ ይፍጠር ይኸውን ዝግብኡ ኣርእስትና ኣብዚ ናይ ቴክኖሎጂን ሓበሬታን እዋን ኣእምሮና ብናይ በረኻ ኣተሓሳስባ ክብረዝ የብሉ እዚ ወለዶ እዚ ንሰላም ደው ዝበለ ወለዶ ይክኸውን ዘሎ እዚ ወለዶ እዚ ንምዕባለ ደው ዝበለ ወለዶ ይክኸውን ዘሎ እዚ ወለዶ እዚ ንኩናትን ናይ ኩናት ፕሮፓጋንዳን ዝፅየን ወለዶ ይክኸውን ዘሎ እዚ ወለዶ እዚ ካብ ናይ ገድሊ መላእ ኣተሓሳስባ ሓራ ዝኾነ ኣእምሮ ይክውን ዘለዎ እዚ ወለዶ እዚ ብምዕባለ ብቴክኖሎጂ ብፍቕሪ ብሕብረት ክሓስብ ዝግብኦ ወለዶ እዩ እዚ ወለዶ እዚ ካብ ምሩዝ ኣተሓሳስባ ሓራ ዝኾነ ኣእምሮ ሒዙ ንቅድሚት ክጎይ ዝግብኦ ወለዶ ብጣዕሚ ደስ ዘብል ዓድናን ከባቢናን ፍቕርን ሰላምን ይሃበና ከምኡውን ቅፅል ኣቢልና ናብ ዝቕፅል ቪድዮ ክንከድ ከለና 6 ሰባት ብደብዳብ ድሮን ሂወቱ ከም ዝሓለፈ እዩ ዝገልጽ ዘሎ እስኪ ንስማዓዮ
6 ኣባላት ዓቃቢ ሰላም ኣብ ሱዳን ብደብዳብ ድሮን ህይወቶም ክሓልፍ ከም ዝኻለ ተገሊጹ ኣብ ሱዳን ከተማ ካዳጋሊ ዝተፈጸመ መጥቃዕቲ ድሮን ኣብ መዕረፊኦም ዝነበሩ 6 ዓቃብቲ ሰላም ዩኤን ህይወቶም ክሓልፍ ከም ዝኻለ ተገሊጹሎም እቲ ብአርኤስኤፍ ዝተፈጸመ መጥቃዕቲ 6 ናይ ባንግላዴሽ ዜግነት ዘለዎ ወተሃደራት ዓቃብቲ ሰላም ህይወቶም ክሓልፍ ከም ዝኻለ እዩ ዝተጠቀሰ ዝተቀተሉ ኣባላት ዓቃቢ ሰላም ኣብ ሰሜን ካርዶፋ ልኡኽ ዝተዋፈሩ ምንባሮም ተጠቂሱሎም ውድብ ሕቡራት መንግስታት ኣብ ልዕሊ ኣባላቱ ዝተፈጸመ መጥቃዕቲ ኣመልኪቱ ዘውፅኦ መግለጺ ተጽቢት እንዳተገበረሉ ይርከብ አርኤስኤፍ ኣብ ሱዳን ዝፈጸሙ ገበናት ስዒቡ በአሜሪካ እንግሊዝ ኣብ ቀረባ እዋናት ማዕቀባት እንዳተገበረሉ ይርከብ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚ እመስል ነይሮም ፈትሕሞም ዶ ፈትሕሞም ዝኾነ ኢለ ተስፋ ይገብር ባይ